كم السلام عليكم، مرحبا بكم في نوفال فيديو. او ام سوري كي طولت شويه في هاد لي فيديو. بون على بالي قريب الاكزامان ديالكم، جو اسيي نكمل الماكسيموم بوسيبل. ماشي حنكمل كاع لي فيديو تاع فيزيولوجي، مي جو اسيي او ما نركز على لي بلوز امبورطون. اي فوالا سورتو لا فيزيولوجي كاردياك، لا فيزيولوجي ريسبيراتوار على بالي بلي تسلكوها وحدكم، اي تري فاسيل بارابور او فيزيولوجي كاردياك اللي الي ديفيسيل. Donc, on va commencer par le cycle cardiaque. أول حاجة راني حابة ندير لكم un petit animation هكا باش تعرفوا كيفاش تصرا. Après نروحوا les détails. Donc, comme vous voyez ici, عندنا les circulations حيصراو كيف عباك شوفوا. Que ce soit la circulation systématique ou la circulation systématique ou la circulation pulmonaire, le même cycle. Cycle cardiaque fait la diastole et la systole. On en a déjà parlé. La systole fait la contraction et l'injection. Et pour la diastole, il fait le remplissage et la relaxation. Donc, il y a la période du repos. La diastole, c'est la période d'activité. Donc, d'activité. Voilà. Donc, أول حاجة. Donc on va commencer à peu près باش نشوفوا كيفاش يصراو. Donc عندكم les deux ventricules حيخدموا la même chose. Donc essayez de voir avec moi ici. شوفوا كي الدم يبدا يترامبلاشون كاينه فايس هادي على بيريود هادي راح تصرا بزاف بالعقل. هادو لي فونتري هادوما راح يتعمر الدم اللي عاود جاي راح يتعمل في لي زوريات هما قبل. ابري كي تزيد لا بريسيون في لي زوريات راح يخليهم يدخلوا، راح يتفتحوا لي فالفول ويدخل داخل لي فونتريكول. ابري لي فونتريكول كي تزيد لا بريسيون ديالهم فون سو رولاشي مبينين بلا رولاشي، هنايا اللي راح تصرا لا كونتراكسيون ومنها لا بريسيون في لي فونتريكول راح تزيد اي لي فالفول راح يتفتحوا اي يتبعت لو سون فير لي زوريت. فوالا سي لا ميم شوز. فوالا هما يبانوا تمتم مي حنايا راح ندرسو بالعقل باش نفهم. فوالا نعاودو نولو نروحو نشوفو البوليكوب سي ميو. Donc je vais utiliser l'organisation du ma collègue اللي ربي يجازيها ان شاء الله اللي درتكم هذايا خير من هذوك اللي بعثوهم لكم كل كلمه في باجا. Donc c'est un excellent c'est une excellente organisation. Donc essayez تقراو منهم اذا ما عرفتو، اذا ما بالكمش نخلي لكم اللين تاعو لتحت. Voilà. Donc on a le cycle cardiaque est divisé en deux phases, etc. À fréquence cardiaque 72 battements في minutes. هادو لازم يتحفظوا هاد العفايس تحقوهم بلو تحتاني في حياتكم. بون ما هذوك لي بريسيون كاع كاين عفايس بزاف لازم يتحفظوا باسكو تحقهم في لي باتو etc. Chaque cycle cardiaque dure environ 0,8. la diastole حتكون شويه يعني شويه تشد في الوقت بارابور لا سيستول اي tout à fait normal. remplissage relâchement بالعقل باش لا كونتراكسيون راح ترى un peu rapide. Voilà. Donc la systole est divisée en deux périodes. شوفوا pour moi ماشي زعما لازم سيكل كاردياك لازم نقول نبدا بلي بلا سيستول ولا بلا دياستول ولا ما يهمش، مي اهم حاجه لازم تشوفوا على لي بيريود في كل بارتي. زعما نقولوا لا سيستول ولا دياستول لازم تشوفوا لا بيريود اللي تجي الاولى، زعما لا بيريود دو كونتراكسيون تجي قبل لانجكسيون، هذه سي امبورطون. باغ كونطخ زعما تاع لا سيستول لا دياستول نورمال يا با دو سوسي، المهم في يزيدوا يشكلوا لي ان سيكل كاردياك. فوالا la contraction ventriculaire ésovolimétrique. Donc هنا ésovolimétrique parce que généralement c'est le volume. اول حاجه قلنا لي فونتريكول سو كونتراكت هما الاولانيين وديجا وريت كيما وريته لكم. لي فالف هنايا يكونوا مغلوقين، دونك لي فالف تاع لاورت اي لي فالف تاع لو ترونك بولمونير. نديو ان اكزومبل حيصراو كيف دونك لي دو فونتريكول ولا لي دو سيركولاسيون حيصراو بلا ميم فاصون لا ميم يعني ميم فاصون. فوالا لي فونتريكول سو كونتراكت ومن بعد لي فالف يكونوا مغلوقين. معك لو فوليوم فونتريكولار غاست كونستون، يقعد كونستون الفوليوم باسكو علاش هو مغلوق. قد ما تعمر يعني قد ما راهو معمر لا فونتريكول قد ما راهي معمره الفوليوم راهو باسكو علاش لي فالف راهم مغلوقين دونك ما خرج حتى حاجه، دونك الفوليوم قاعد هو مي لا بريسيون راح تزيد. علاش لا بريسيون راح تزيد؟ كي تصرالنا لا كونتراكسيون المساحه تاع لو فونتريكول راح تنقص ولا ما تنقص؟ وكي تنقص المساحه واش يصرى؟ لو بريسيون تزيد
donc la pression intraventriculaire راح تزيد. في la période d'injection la période اللي راح نديرو فيها donc la pression ventriculaire واش راح تكون كتر نتاع لا aorte ولا لو ترونك pulmonaire. هنايا هاد لا بريسيون هي راح تعاون لي فالف باش يتفتحوا دونك لي فالف يتفتحوا هنا تصرا لانجيكسيون فوالا راح تصرا لانجيكسيون اي لو فوليوم هذاك انجيكتي نعيطولو لو فوليوم دانجيكسيون. هاد لا نوسيون شفاولي عليها باسكو نسحقوها في لو ديبي كاردياك ان شاء الله. دونك كاين دي نوسيون في الكارديو لازم تشفاو عليهم باسكو تستعملوهم ميم من بعد بلو تار ولا يقولك زعما ان بروبليم في الفوليوم دانجيكسيون لازم تكون تعرف الفوليوم دانجيكسيون اكسيتيرا. فوالا دونك هذه هي بور لا سيستول. دونك كي تخلص كاع هادوك لي فونتريكول لي فالف يعاودوا يتغلقوا. فوالا هاي ليك لا بيريود دو ريلاكساسيون في لا دياستول عندنا زوج ريلاكساسيون باش يصرا الرومبليساج تو تافي نورمال نوجد له ليسباس وين يتعمر ابري يتعمر. دونك لي فونتريكول سو ريلاش لي فالف راح يتغلقوا وهنايا لي فالف اوريكولو فونتريكولار تاني يكونوا مغلوقين. ومن بعداتك الدم كي راهو يجي وين يجوز قبل يجوز في لي فونتريكول لي زوريكول سيركيلا سي لا ميم شوز. دونك لي زوريات راح يتعمر فيه الاول كي يتعمر لا بريسيون ديال لي ديال لي زوريكول حتكون كبيره على لي فونتريكول حتى صار لا ميم شوز يتفتحوا لي فالف يدخل لو سون vers les ventricules. Donc هنا ça le remplissage voilà rempli remplissage ديال les ventricules يتعمر كامل لو سون تما يعني presque كامل قالك 80 du remplissage المهم. دونك فوالا هادوما كامل دونك السيكل كاردياك لازم تشوفوا عليه باسكو بعدها نشوفوا لي موديفيكاسيون اللي حيصراو او كور دو سيكل كاردياك. دونك في هذيك لا بيريود واش راح يصرا في هذيك لا بيريود واش راح يصرا نبداو. دونك لي موديفيكاسيون لازم تكونسونطريو على بالي بلو سيكل كاردياك يبان لكم ساهل باش تفهموه مي هنايا حتلف لكم شويه. دونك جو في اسيي دو نفهمكم بدا لا ديسكريبسيون concernant les modifications de la pression et le volume à l'origine des événements survenus dans l'oreillette gauche et le ventricule gauche et au cours de mésodiastole اللي راح تكون في النص ديال لا diastole et la télédiastole c'est la fin de diastole. Donc la télédiastole شفاو تانيك عليها هذه bien comme il faut et la protidiastole. Donc عندنا la diastole elle est divisée en trois parties عندنا le débit اللي هو la protodiastole عندنا le milieu c'est le mésodiastole et عندنا la fin c'est la télodiastole. donc هي كيفاش تبدا من لا ميزو. دونك لو سيكل كاردياك كيفاش نقدروا نحسبوه من ابارتيغ منا ومن بعد عندنا اون بتيت بارتي هنايا تاع لا سيستول ابري نعاودو نوليو لهدايا. فوالا donc même modifications sont observées à côté droit bien sûr قلت لكم c'est la même chose برك ندو واحد باش ندرسوا عليه باش ما تلفلناش. donc voilà نبداو partie par partie. donc نبداو la partie الاولى c'est من الميزودياستول vers donc la période تاع التيليدياستول. عندنا la deuxième période c'est la systole ventriculaire et la troisième période c'est la protodiastole. voilà donc on va commencer وحده بوحده. عندنا اول حاجه عندنا les auricules gauche et la ventricule gauche sont relaxés في début في يعني في الميليو تاع لافا راح يكونوا relaxés برك شويه لا بريسيون اوريكولار راح تزيد وقلنا وعلاش باسكو يعني الدم يكون مازالو شويه فريمون لتما. فوالا باسكو علاش شوفوا فهموا معايا بزاف كوم يلفو واش راهو يصرا هنايا. عندكم لا بيريود الاولانيه اللي ما نحسبوا فيها لا بروتودياستول هنا اللي راح لا بريسيون راح تكون بزاف كبيره وهنا اللي راح يصرا لو ديبي دو رومبليساج. دونك هنايا les auricules راح يبداو ils vont se relâcher ولا بريسيون راح تبدا تنقص يعني تكون شويه élevé ماشي كيما راح تكون هنا في هاد لا بيريود. اوكي شو عليها. donc la valve elle va ouverte باينه باسكو راح تصير الانجكسيون هذه دي سهله مهله. اي عندنا لا فالف aortique reste fermée هذه حاجه باينه باسكو ديجا مادام راه صار لو رومبليساج لا بريسيون مازال ما زادت دونك
لي فالف راح يكونوا مغلوقين وني بيان داكور. دونك هذاك لا فالف هذيك يعني لا هوخت راهو مشغول باش يبعث الدم فيغ لي زوتر تيسيو باسكو غير كيما يعني قبل شويه صارت له اون كونتراكسيون كاع بالك سي كاردياك يقعد يتعاود. Pendant toute la diastole, car la pression aortique, voilà, la pression aortique تكون كبيرة على la pression ventriculaire, donc ما يتفتحوش. Voilà, mettons à diminuer pendant la diastole, ok. L'arrivée du sang à partir des oreillettes, donc à partir des oreillettes dans le ventricule, entraîne une légère augmentation de la ventricule ventriculaire. شوفوا هادو les étapes sont genre راهم مستفين, ok. Donc هنايا ماهوش يبان vraiment هاد لو schéma. Vraiment هذا الشيء ماهوش يبان, mais je vais essayer d'expliquer. المهم donc le sang كي يلحق les ventricules هنايا la pression راح تبدا تزيد tout à fait normal, راح تبدا تزيد بالعقل تبدا تزيد. donc كون تشوفوا في لا كورب ديال لا بريسيون, شوفوا في لا كورب ديال لا بريسيون هنايا تبدا تزيد هذه لا بيريود. هاد لا بيريود راح تكون يعني هذه هي لا بيريود اللي راح تكون فيها لا بريسيون بدات تكبر, داكور. فوالا يعني ماشي حتى تلحق لهنايا باسكو شوفوا حاجه كي تلحق الفوق هنايا واش راح يتصرى لا تصرى لانجيكسيون. دونك ا بو بري سي ايسي ا بو بري ايسي تبدا تطلع لا بريسيون تبدا تطلع. فوالا à la fin de la diastole, donc la diastole donc le nœud sinusal va décharge et due une dépolarisation et appartient à l'onde P à l'ECG. donc je fais le CG. donc le CG je pense لازم له وقت وحده. شو حاجه donc هذايا le CG il va diviser en trois parties. عندنا le P, عندنا le complexe QRS et T. donc le premier ordre هذا P راح يكون في la première partie c'est le mésodiastole حتى التيليدياستول, وهذا الكومبلكس راح يكون في لا سيستول وهذا راح يكون في لا بارتي بروتو دياستول. فوالا شوفوا عليه لو سي جي هكذا. جو في اسي ندير لكم اون فيديو صغيره عليه باسكو حديروا في التي دي وانا فين يطيح على دي كيستيون, اوكي. باسكو ماشي حابه نخلط مع لو سي جي هنايا تزيد تخلط بيان كوم يفو. شوفوا عليهم بلي هاد لي بارتي جايين هكذا. فوالا la contraction d'oreillette qui en résulte entraîne une augmentation de la pression auriculaire avec passage d'un petit volume du sang dans les ventricules. donc tout à fait normal. donc on a la partie la contraction تاع les oreillettes هي اللي راح تعمر لي, هي اللي راح دير لي le remplissage في les ventricules. avant de la diastole ventriculaire, donc la fin de la diastole ventriculaire, le volume راح يكون كامل تعمر, donc راح يكون volume maximal, راح يكون la ventricule كاع تعمرت, وهذا le volume نعيطولو le volume télodiastole. هذه لازم تشوفوا عليها باسكو on va la voir inchallah في le débit cardiaque. voilà donc هنايا grosso modo شوفوا هنايا donc on va essayer de faire donc هنايا راح يكون ببخي هنايا راح يكون باردون. دونك فوالا هنايا لا بارتي تاع دياستول لا سيستول اي نعاودو نولو لا دياستول. دونك جو بونس من هنايا كاع. فوالا دونك هذه هي لا بارتي باسكو لا سيستول هي اللي راح يتعمر فيها, دونك لا بريسيون هي اللي راح تكون كبيره. جو بونس هنايا راه مغالطين في لو شيما باسكو سي هنايا شغل حتى فوالا لهنا اللي راح شويه الخط هذا, هذه هي اللي راح تبدا فيها لا سيستول تما. دونك تما وين لا بريسيون راح تزيد كتر باسكو راح تصرا لا كونتراكسيون. خي قلت لكم لا بريسيون صح راح تكون, شوفوا لو فوليوم يكون ماكسيمال مي لا بريسيون ما تكونش ماكسيمال على لا فان د لا دياستول. باسكو علاش كون هكذاك ما يحشي يكون عندنا ان روبو بروبرومون دي, داكور. دونك انا يحسها الغومبليساج بالعقل لا بريسيون راح تزيد شويه باسكو علاش الدم انا زدناه لا فوليوم زاد مي المساحه مازالها شغل اي كبيره. كي تصرا لا ديبي لا كونتراكسيون راح تصرا في الديبي ديال لا دياستول تما اللي راح المساحه تصغر ولا بريسيون تزيد. فوالا كي تلحق ماكسيمال اللي راح يصرا دونك يتفتحوا لي فالف و تمتم راح يصرا لانجيكسيون, راح تصرا لانجيكسيون. اي كيما تشوفوا هنايا دونك هذه نورمالمون فهمتوا هذاك تاع الفونتريكول. دونك ميم لوريكول كيما كتشوفوا ني با فريمون يعني
لا بريسيون مش حتقعد عنده فريمون طالعه تمتم شويه برك الفا في الرومبليساج كيما كون شفتو قبيله لا فيديو لانيماسيون لا فونتريكول تمتم دارت لنا لو سون داخل على باغ كونطخ في الفونتريكول لاغ تطول اي تو تافي لوجيك علاش باسكو الدم كي جاي من لوريكول فار لي فونتريكول راهو هابط يجي فاسيلمون وراح يعمر بلاصه وحده برك باغ كونطخ في لا فونتريكول لازم لها القوه ولا بريسيون باش تطبع ديجا فا الفوق ولازم تلحقوا الكامل لي تيسو اوني بيان داكور اوكي مام بور لي بومون سي لا ميم شوز دونك انا كيما كنتو تشوفوا في لا تاع لاورت دونك لا بريسيون اورتيك دونك كيما كنتو تشوفوا تهبط غير شويه هنايا وين راح تكون هاي تحت كيما كنتو تشوفوا هنايا شوفوا راهي تحت لا بريسيون فونتريكولار دونك لا بريسيون فونتريكولار كي تكون كبيره لا بريسيون اورتيك تما اللي تصرا لانجيكسيون دونك هنايا لا بريسيون اورتيك راح تعاود تطلع فوالا هذه هي هذا هو فوالا علاش هنايا كون كتشوفوا بلي يعني لاورتيك ما راحش تطلع ما راحش تهبط بزاف بارابور او فونتريكول باسكو الدم راح يقعد يدور فيها بارابور او فونتريكول يقدر عنده ان بتي مومون اللي يعني الدم ما يقعدش فيه على بالي بلي هذاك الوقت لا ما يتحسبش مي بارابور او بريسيون اكسيتيرا دونك اورتيك ما راحش يفرق كاع من الدم دونك لا بريسيون تقعد ديما طالعه ماشي طالعه اكثر من اسمه مي بون تقعد طالعه ماشي تهبط كيما تاع لي فونتريكول فوالا دونك شوفوا لي فونتريكول غوش لي فونتريكول دوك حتى فيهم لا ميم شوزه برك اورتيك بدلوها بالبولمونير هذا ما كان دونك فوالا اي دوك لو فوليوم نهضروا على لو فوليوم شوفوا لو فوليوم هنا في الديبي on a dit déjà le volume هنا يكون طالع وهل بها سمينا لو فوليوم تيلو دياستوليك سي تو افي نورمال لا فان دو رومبليساج يعني كملت عمرت كلش باينه بلي لو فوليوم راح يكون عالي كامل اي كي تصرا لانجيكسيون راح يهبط كامل فوالا دونك هنايا في لا فان اسمو حنا نقولوا تيلي سيستوليك دونك تيلي شوف في لا فان دونك في لا فان كيفاش تعرفوا دونك هاد الحفايس تاع فهامه كنت تحفظ لي زيطاب بالعقل ما عندك ما تفهم ما عندك ما تحفظ فيهم حاجه تاع فهامه داكور فوالا شو اون جينيرال على هاد لو شيما ومن هاد لو شيما تقدروا تجبدوا بلان دو شوز فريمون بلان دو شوز كاين ميم لي فونتريكول اذا راهم مفتوحين ولا مغلوقين بون جو بونس سيرتو هذا دوماج ماهوش يبان كاع سينون اي تري بيان اكسبليكي مي دوماج ماهوش يبانو كاع لي نومبر باش ديروا به دونك اون فا كونتينيي مع لا سيستول فونتريكولار لحقنا وين دونك المعلومات انا واش خرجت من لا بروميير بيريود واش خرجت باللي لا بريسيون راهي طالعه شويه je dis bien la deuxième des choses le volume راهو maximal donc le volume maximal تاع le sang et عندنا relâchement voilà relâchement des ventricules ou même des oreillettes hein. Donc la ventricule qui jusqu'à là était relâchée قلناها pendant son remplissage commence à se contracter immédiatement après la contraction auriculaire هنايا تبدا la contraction auriculaire يعني موراها كي تحبط la contraction auriculaire تبدا la contraction ventriculaire وعلى بالنا كيفاش هاي اللي راهي جايه المعلومه l'ordre de dépolarisation passe à la ventricule grâce à la union au ventricule auriculaire elle propage apparition au complexe شوفوا لو سي جي جينيرالمون يهضر على الكتريسيتي اكسيتيرا دونك هو كي تروحوا لعندو راح كي راح تشوفوا لو باساج ديال البوتنسيال دونك كيما الا شفيتو لا دارنيير فوا علاش قلت لكم الكور تاع الكتروفيزيولوجي لازم تفهموا تري بيان مي راح تصرا لا ديبولاريزاسيون حتبقى من نيو نيزال بعد النيو تاع لو نو auriculo-ventriculaire باش تهبط لنا les ventricules dans les oreillettes ils vont se contracter qui alors un petit relâchement les ventricules se contractent voilà donc هذا هو اللي لازم نعرفه دونك لازم نعرفه واش يصرى les mécanismes mécaniques et électriques donc électrique كما قلت لكم le complexe اللي راح يبان le complexe QRS اللي راح يبان في هاد لا période et vous j'avais déjà dit donc هاد le CG je vais essayer ندير لكم une partie وحده مي هاد لا فايس شفاو عليها donc essayez
شوفوا باش تحفظوا لي سي جي شغل باش تعرفوا وقتاش هذه الاولى تو تافي نورمال في الالفابي بي بي كيو ار اس تي هذا مكان سي كيما الالفابي البي وحدها هذا تاع كومبلكس اي تي مع الاخر هذا مكان. Donc cette contraction ventriculaire entraîne une augmentation très rapide donc de la pression, on avait déjà dit. Donc la pression راح تكون كبيره على les ventricules تاع les pressions auriculaires. donc خلاص هنايا راح يتغلق لا فالفول اوريكولو فونتريكولار راح تتغلق سي بون. هنايا دونك هذاك لو فوليوم دونك لي دو فونتريكول راهم مغلوقين راح يقعد يدور تما في لا فونتريكول برك. لا بريسيون اورتيك تقعد كبيره على لا فونتريكول اوريكولار jusqu'à maintenant. D'accord, même ça le remplissage ou la ventricule donc la valve on a fait on est bien d'accord. Mais qui te la contraction ventriculaire la contraction ventriculaire la pression ventriculaire راح تزيد على la pression aortique tout à fait normal. قلنا المساحة راح تنقص la pression راح تزيد هذه حاجة تفهمها. la pression كي راح تزيد دونك هنا راح يتفتحوا لي فالف اورتيك او بولمونير يعني لا ميم شوز برك انا ندينا ليكزامبل تاع لا سيركولاسيون سيستيماتيك باسكو هي لا بلوز امبورطونط. هنا لانجيكسيون فونتريكولار راح تصرا راح تكون بزاف رابيد ما تبدا تنقص tout à fait normal. Voilà. La quantité du sang reste dans le sang afin de la systole détermine donc le volume à l'akhar يكون télé systolique. Donc comme vous voyez ici هاوليك le volume تيلي سيستوليك تفت لي دونك مش حيفرق كاع راه كيما كتشوفوا او كاين هنايا 65 و الفوليوم تيلاسوليك اللي حيكون هكذا. دونك لو فوليوم دانجيكسيون فوالا كيفاش نحسبوه لو فوليوم تيلي دياستوليك ناقص لو فوليوم تيلي سيستوليك ونقولوا شنو هو لو فوليوم دانجيكسيون باسكو يقعد شويه avec on a besoin du sang داخل داخل le cœur on est bien d'accord hein? Donc le sang c'est donc le sang يروح l'aorte la pression aortique راح تطلع ومنها واش راح يصير لنا دونك لي فالف راح يتغلقوا tout à fait normal. donc le pied de pression راح تطلع بزاف par rapport et en dernière partie donc la force contraction diminuée aboutit une baisse هنايا une chute de volume de pression عندي باينه et تانيك منساو باللي راح يتغلقوا دونك راح يتغلقوا في la partie deuxième يتغلقوا في la partie deuxième. Donc la partie troisième pardon c'est la protodiastole donc la relaxation ésovolimétrique. donc c'est هنا راح ترى la relaxation parce على بالنا بلي la diastole مقسمه donc هنا ترى la relaxation seulement la remplissage. Donc la phase débute en relaxation du muscle ventriculaire à la fin de l'injection. On est bien d'accord. La pression de l'entre T, comme شنو هي comprenant déclenchement de repolarisation. Donc هنا راح تبدا تعاود تولي tout à fait normal. Donc voilà, je fais غير على لي لوندر etc. ما تحاولوش تكسروا راسكم بزاف. قلت لكم عندكم بتيت فيديو على لو سي جي très bien expliqué. Au cours de la relaxation ventriculaire, la pression ventriculaire chute. Donc la ventre باينه donc qui راح donc le volume راح ينقص. tout à fait normal, la pression راح تنقص. On est bien d'accord. وراح ترى la relaxation en plus. Donc le volume ينقص et المساحه تزيد. Donc la pression vraie راح تنقص. Donc chute directement le mot je parle عليه qui reste significativement élevé avec fermeture de la valve aortique. Donc la fermeture de la valve aortique donc elle a تتغلق et le sang rebouté contre la valve provoque une baisse puis une reboute la pression aortique donnant un aspect appelé en couche des crottes. Donc en couche des crottes c'est la pression aortique qui décide. Et voilà on a les valves aortiques et les valves auriculo-ventriculaires physiques يقعدوا fermés parce que c'est la relaxation à l'aise. la phase de relaxation donc هنا كيكونوا في جوج مغلوقين معناتها علاش ايزوفولي. شوفوا كي تشوفوا كلمه ايزوفوليميتريك عرفوا بلي le volume et reste toujours constant que ce soit هنايا donc le volume constant parce que les deux sont fermés
وميم في لا بيريود الاولى تاع لا دياستول راح يكون ايزوفوليمتريك باسكو راح يكون كونستون الفوليوم حيكون كونستون ميم لا بريسيون راح تزيد مي لو فوليوم reste le même parce que les deux valves sont fermées. La phase de relaxation ventriculaire ésovolimétrique s'achève avec une baisse, on a déjà dit normal à la valve s'ouvre. Donc on a la valve اللي راح تبدا تتفتح ومن بعد ديك نعاودو نولو للفوق وهي راح هذاك هو لو سيكل. Donc voilà, donc la vitesse de débit cardiaque augmente à la phase d'initiation. Le débit cardiaque on va le faire inchallah après. Et هذه هي هو. J'espère que vous avez compris. Voilà. Normalement la dernière, non, c'est la dernière. سمحولي. bon قريب نكملو ما تخافوش. Le cours pression volume du ventricule gauche. Donc هنا كيفاش يمشي الفونتريكول pression et ventricule et le volume تاع هنا راح نشوفنا un travail cardiaque. Donc le cycle du ventricule gauche, le ventricule gauche peut être représenté sur un diaphragme, pression et volume. Donc هايليك on va voir. ما فهمتش علاش يديروا لكم دي شوفوا pardon. On va essayer نهبطوه شويه هكذا pour نخربشوا فيه. شوفوا هايليك la pression par rapport au volume. On est bien d'accord. شوفوا هنايا le volume d'injection systolique moi هنا le volume télosystolique على بالنا le volume systolique كيفاش يكون le volume donc le volume télésystolique راح يكون هو هابط بارابور et le volume télodiastolique هو اللي راح يكون طالع. on est bien d'accord. هنايا le volume diastolique هنا le volume télédiastolique. هنا pour donc la phase de remplissage, la phase qui راني نعمر, la phase de remplissage tout à fait normal راح يطلع شويه يعني ماشي هذا ماشي كوربه. المهم la phase de remplissage le volume راح يقعد يزيد على بالنا le volume راح يزيد حتى يلحق ماكسيموم دونك كي يلحق ان ماكسيموم هنايا راح يلحق يعني يعطينا لو فوليوم تيلو دياستوليك. كي يلحق الفوليوم دياستوليك راح تصرى لا كونتراكسيون ايزوفوليمتريك. كي صرا لا كونتراكسيون ايزوفوليمتريك ومن بعد من لا كونتراكسيون كي تحط لا كونتراكسيون عبالنا بلي الفوليوم يقعد هو يعني الفوليوم يقعد هو على بالنا باسكو يقعدوا لي فالف مغلوقين. اوني بيان داكور. كي تصرا لا فاز دانجيكسيون سيستوليك هنايا راح يهبط ينقص لو فوليوم سيستوليك. هنايا سيتي با اون كورب ولا على بالكم هنايا سيتي شغل سيكل دونك ouais c'est une courbe voilà mais c'est un cycle شغل ماشي زعما كي راني هنا معناتها هو راه ماشي الفوليوم تيلوسيستوليك معناتها راه كبير على التيلو دياستوليك. on est bien d'accord. كي ترى لانجيكسيون سيستوليك هنا لو فوليوم راح ينقص فوالا ومن بعد هذاك لو فوليوم راح يكون عنده قلنا يكون 65. كي تصرا ان رومبليساج راح يقعد يزيد ويعاود يطلع وهي طالعه وتقعد الدور. دونك لا بروميير دي شوز راح يصرا لنا relâchement ايزوفوليمتريك دونك الفوليوم راح يقعد هو on est bien d'accord. كي تصرا الرومبليساج كي تصرا لو رومبليساج اللي راح يعاود يولي وهي راح يقعد ان سيكل يقعد دي دور. on est bien d'accord. نعاودو باش بالك ملي فهموش. نعاودو بسم الله. نبداو بالفوليوم الفوليوم تيلي دياستوليك. واش قلنا هو الماكسيموم معناتها لا فونتريكول تاعي راهي معمره اوكي et les valves sont fermées. تصرا لا كونتراكسيون ايزوفوليمتريك راح تصرا لا كونتراكسيون mais le volume reste toujours constant mais راح تصرا la contraction. donc هنايا c'est le début de la systole pardon. ومن بعد مور هاد لا بيريود حصرا لا بيريود d'injection. كي تصرا لا بيريود d'injection لي فالف حيتفتحوا ولو فوليوم يبدا ينقص راح نلحق لو فوليوم تيلي سيستوليك في لا فان ديال لا سيستول. كي نلحق لو فوليوم ديال لا سيستول راح يكون هابط شويه
les valves sont fermées les valves aortiques تتغلق et هنا يصير لنا ومام les valves الاخرين يعني هنا يصير لنا ان relaxation ديال لا ventricule ايزوفوليميتريك معناتها لو فوليوم غاست هو 65 ومن بعد كيطلع لا فاز دو رومبليساج راح يطلع ويعاود يولي الفوليوم تيلو دياستوليك وتعاود تمشي لا رياكسيون هكذا الي كونتينيو فوالا نورمال فهمتو سي نعاود لكم كاع ما نعاودش نقرا هاد القرايه كاع voilà remplissage rapide donc on a je vais la remplissage rapide donc on a la phase enclose par la corde pression aortique à l'intérieur de la courbe هادية c'est au travail effectué par la ventricule injectée donc هاد العفسة كاع سي نشرحهم بالكم on est bien d'accord عندنا حتى معنا نعاود نقرا هادو كاع ضيعوا الوقت ونزيد نعيكم معايا les pressions de la circulation pulmonaire. Donc on a la circulation pulmonaire. La pression de la ventricule droit. Donc on a la ventricule droit et les artères pulmonaires. Et là, je vais vous donner un petit rappel. Les artères pulmonaires, les artères pulmonaires, les canaux, mais le sang, le cœur vers les poumons, malgré le sang icône oxygène. Les variations de la pression du ventricule droit et les artères pulmonaires est similaire à celle de la ventricule gauche. C'est la même chose. D'accord. Donc on va faire le tableau. La circulation pulmonaire est un système à basse pression. La paroi du ventricule droit est plus fine que celle des ventricules gauche. Déjà même le volume le ventricule gauche il est plus grand que la ventricule droit. Et bien d'accord على بالنا déjà بلي le gauche يكون كبير على droit. Même les pressions شوفوا هنايا la systole تاع la pulmonaire maximum c'est 25 et la circulation systématique تكون 120 et la systole la diastole c'est la même chose. علاش tout à fait normal la circulation systématique راح تكون بزاف بلايص بزاف كاع لو كور بارابور او بومون يروح غير البلاصه وحده اش نديرو لا بريسيون تكون كبيره بزاف لا بريسيون تكون صغيره داكور وهذا الطابلو لازم يتحفظ راح تسحقوه مام هادو ما شغل تسحقوه مام بور لا طونسيون دونك في لا طونسيون كي تبداو ان شاء الله كلينيك وكاع تبداو تقيسوا لا طونسيون تعتمدوا على لي بارامتر لي بيان داكور Voilà, هاد الطابلو لازم يتحفظ دونك نورمالمون فهمتوا هاد لابارتي بزاف سهله لي بروي دونك لي بروي لازم تشوفوا عليهم لي بروي تانيك دونك في دونك جو با اللي عندكم طونسيومتر في الدار اسيو تستعملوها وشوفوا بارابور دونك كي تكون مليحه راح تكون انفيرون دو 120 علاش نقولوا اجتني 12 معناتها اللي اكسيلونت وتقدر تكون في لي زونفيرون ماشي معناتها تهبط شويه تقول له عندك لا طونسيون سي بون نورمال تكون 110 130 نورمال تكون في هذوك لي زونفيرون سي نورمال ومعايا بها نقولوا هذيك الكبيره وهذيك الصغيره دونك لا سيستول هي الكبيره et la diastole هي الصغيره هذيك لا سيستول سي لا بريسيون كما نقولوا تاع القلب وهذيك الصغيره زعما ماشي تاع القلب المهم avec un stéthoscope donc عبالكم بلي التونسيومتر يمشي بالسيتوسكوب راح نستمعوا دو بروي عندنا لو بروي الاول في جوج دي لا فيرميتور دي فال لوفرتور راح تكون فاسيل باش يتفتحوا ولا رومبليساج ولا لانجكسيون حتى نورمال لو بروميي بروي راح يكون شويه لون راح لا فيرميتور دي فالف auriculoventriculaires يتغلقوا بالعقل au début de la systole on est bien d'accord علاش يتغلقوا في le début de la systole بصح انا نقول لكم علاش يعني le deuxième bruit pardon et راح يكون غابيد راح يكون la fermeture des valves pulmonaires donc تم راح يتغلق راح يكون au début de la diastole donc شوفوا بلي la fermeture des valves ما تكونش في la fin ديال كاش فاز راح يكون au début ديال les autres phases voilà هذه هي pour les bruits هادو حفظوهم هكا كيما راهم premier auriculoventriculaire deuxième c'est tout fait normal باين بلي les ventricules auriculoventriculaires ما حيتغلقوا قبل les ventricules pulmonaires et aortiques هنا les souffles
Il existe plusieurs bruits appelés souffles. Donc, je pense que c'est pathologique. Qui te les souffles واحد c'est pathologique. C'est pas normal. Ils sont induits par des anomalies cardiaques à l'origine d'un début sanguin turbulent. Cette turbulence du influx peut-être à l'écoulement rapide du sang dans la direction habituelle à travers la valve anormale. كاين هنايا cétonose معناتها كاين la valve تقعدش ما تتغلقش bien ولا ما تفتحش bien. D'accord. Donc هاي لك شوفوا هذه la deuxième c'est ne ferme pas totalement هاي لك هذه insuffisance donc هذه ما تتغلقش مليح وهذه ما تتفتحش مليح. Donc voilà donc هنايا راح يكون شويه صعيب والكور راح يسوفري. Donc voilà لحقنا نهاية الفيديو j'espère يكون عجبكم وفتكم يا لوكان شويه. je vais essayer donc le corps c'est pour moi c'est le plus facile c'est l'un des plus faciles la physiologie cardiaque. ان شاء الله نتلاقاو غدوه في le deuxième cours le débit sanguin et هذا هو كان débit cardiaque pardon. هذا ما كان جسبر عاونتكم سي راني نفيدكم شويه قولوا لي باش نكمل سينو الا مانيش نفيدكم قولوا لي باش ما نكملش. Donc voilà, je vais essayer de نكمل لكم maximum le débit, les circulations à basse pression et haute pression et la circulation coronaire. Donc هادوما اللي حنركز عليهم parce que هادوما اللي sont importants. عندك la physiologie du sang je vais voir, la physiologie respiratoire je pense pas راح نكملها parce que vraiment il y a pas le temps et ما انا عندي قرايتي وانتم تاني ما عندكمش الوقت باش تفهم mais c'est facile vraiment c'est facile. Personnellement des lectures برك من ادم روماني et j'ai كامل presque كامل les réponses juste et voilà دمتم في عائلة وحفظه. ciao.